ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز. بىز سىلەرگە تونۇشتۇرۇپ كېلىۋاتىمىز، ھازىر خەنزۇلارنىڭ يا خىتايلارنىڭ ئارىسىدا بىر مىللىي قەھرىمان ئوتتۇرىغا چىقتى دەپ، بۈگۈن يەنە شۇ توغرىدا سۆزلەيمىز. بۈگۈنكى سۆزلەيدىغىنىمىز مەن باشتا ئېيتقاندەك بىر ئاز سەزگۈررەك تۇرىدۇ. شۇنىڭغا دىققەت قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. گوۋىنگۇينىڭ ئاشكارىلىشىچە، باننون بىلەن گوۋىنگۇينىڭ ئورتاق نىشانى بار. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 12-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ئالاقىدار تەرەپلەر ھاقارەتلەۋاتقان نۆۋەتتە ئامېرىكىدا سىياسىي پاناھلىق تىلىگەن جۇڭگولۇق سودىگەر بايۋەچچە گوۋىنگۇي نۆۋەتتە تىۋىتتېردا ئۆزى ئاشكارىلاپ، ئاقساراينىڭ سابىق مەسلىھەتچىسى ستېۋ باننوننىڭ گوۋىنگۇينىڭ ئۆيىگە كېلىپ كۆرۈشكەنلىكىنى ھەمدە بىر ئائىلە كىشىلىرى بىلەن تاماقتا بىللە بولۇپ، گوۋىنگۇي بىلەن 3.5 سائەت سۆھبەتلەشتى دەپ كۆرسەتتى. ياكى ئۆزى بىلەن 3.5 سائەت سۆھبەتلەشتى دەپ كۆرسەتتى. ھەمدە بىللە چۈشكەن ئىككى پارچە سۈرەتنى تور بېتىگە چاپلىدى. گوۋىنگۇي يەنە مۇنداق كۆرسەتتى: بىزنىڭ قەدىناس دوستلۇق مۇناسىۋىتىمىز بار ۋە ئورتاق نىشانىمىز بار. بۇ ئىككى نەپەر كىشى نېمە توغرىدا سۆزلەشتى؟ بۇ توغرىدا باشقا پىكىر يوق. ئۆتكەن ھەپتە گوۋىنگۇي ۋاشىنگتوندا دۆلەتلىك خەلقئارا مۇخبىرلار كۇلۇبىدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. دۆلەت مەجلىسىنىڭ ئىككى نەپەر نوپۇزلۇق ئەربابى بىلەن كۆرۈشتى. بۇ قېتىم سابىق مەسلىھەتچى ستېۋ باننون گوۋىنگۇينىڭ ئۆيىگە يوقلاپ كەلدى. تاشقىرى دۇنياغا گوۋىنگۇينى تالىيى ئوڭ كېلىۋاتقانلىقىنى كۆرسەتتى. دېمەك، ھازىر گوۋىنگۇينى قارشى تەرەپتىكى خەنزۇ زىيالىيلىرى، خىتاي زىيالىيلىرى ھەدەپ تەنقىد قىلىۋاتىدىغۇ. ھەدەپ تەنقىد قىلىۋاتقان ئەھۋال ئاستىدا ئاقساراينىڭ سابىق مەسلىھەتچىسى، پىرېزىدېنت ترامپنىڭ باش مەسلىھەتچىسى بولغان ستېۋ باننون ھازىر 10-ئاينىڭ 10-كۈنى، ھەتتا 10-ئاينىڭ 5-كۈنى ئىككى قېتىم نيۇ يوركتا گوۋىنگۇي بىلەن كۆرۈشتى دېگەن. ئامېرىكا جۇڭگو ئىشلار سىياسىي ئوبزورچىسى خېپىن ئەپەندى تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، گوۋىنگۇينىڭ ستېۋ باننون بىلەن كۆرۈشكەنلىك خەۋىرى توغرىسىدا مۇنداق دېدى. كۆپچىلىك مەتبۇئات مۇخبىرلىرى گوۋىنگۇي بىلەن ستېۋ باننوننىڭ كۆرۈشكەنلىكى توغرىسىدا ئۈزلۈكسىز سوئال قويۇشتى. مەن ئىچكى ئىشلارنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيمەن دەپ جاۋاب بەردىم. لېكىن گوۋىنگۇينىڭ رەقىبلىرى ئۇنىڭ ئاكتىپ ئىقتىدار توپلىشىغا، كۈچ توپلىشىغا ياردەم بەرمەكتە ۋە ئۇنىڭ ئۈنۈمىنى تېخىمۇ كېڭەيتمەكتە. مەسىلەن، گوۋىنگۇي پائالىيىتىنىڭ ئۈنۈمىنى تېخىمۇ كېڭەيتىۋاتقان كىشىلەر دەل ئۇنىڭ رىقابەتچىلىرىدۇر. گوۋىنگۇي ئاقساراينىڭ سابىق مەسلىھەتچىسى ستېۋ باننون بىلەن كۆرۈشكەنلىكىگە ئائىت بىللە چۈشكەن تۆت پارچە سۈرەتنى تىۋىتتېرغا چاپلىدى. ئاشكارا بولۇشىغا قارىغاندا، ستېۋ باننون يېرىم يىلدىن بېرى گوۋىنگۇي بىلەن ئىزچىل مۇناسىۋەت قىلىپ كەلگەن. دىققەت، ۋەتەنداش! ئاشكارا بولۇشىغا قارىغاندا، ستېۋ باننون يېرىم يىلدىن بېرى گوۋىنگۇي بىلەن ئىزچىل مۇناسىۋەت قىلىپ كەلگەن. بەلكى ستېۋ باننون 10-ئاينىڭ 5-كۈنى ۋە 10-ئاينىڭ 10-كۈنى ئىككى قېتىم گوۋىنگۇي بىلەن تاماقتا بىللە بولغان. گوۋىنگۇي مۇنداق كۆرسەتتى: ستېۋ باننون مېنىڭ ئىشلىرىمنى ياخشى بىلىدۇ. بىزنىڭ قەدىناس دوستلۇق مۇناسىۋىتىمىز ۋە ئورتاق نىشانىمىز بار، دېدى. گوۋىنگۇي مۇنداق كۆرسەتتى، دىققەت ۋەتەندىشىم. ستېۋ باننون مېنىڭ ئىشلىرىمنى ياخشى بىلىدۇ. بىزنىڭ قەدىناس دوستلۇق مۇناسىۋىتىمىز ۋە ئورتاق نىشانىمىز بار. ستېۋ باننون ئىزچىل گوۋىنگۇي بىلەن دوستلۇق مۇناسىۋىتىنى ساقلاپ كەلگەن. گەرچە بۇنىڭدىن بۇرۇن كۆرۈشمىگەن بولسىمۇ، گوۋىنگۇي 10-ئاينىڭ 5-كۈنى ۋاشىنگتوندا مۇخبىرلار كۇلۇبىدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزگەندىن كېيىن، كىشىلىك ھوقۇق پائالىيەتچىسى ياڭ جيەنلىنى تەكلىپ قىلىپ، ۋاشىنگتون ئەركىنلىك مۇنارى گېزىتىنىڭ بىل گېرتز بىلەن بىرلىكتە، ئەركىنلىك مۇنارى گېزىتىنىڭ باش تەھرىرى، نوپۇزلۇق تەھرىرى بىل گېرتز بىلەن بىرلىكتە مېھمانخانىدا گوۋېنگۇي ستىۋ باننون بىلەن چۈشلۈكتە بىللە تاماق يېگەن. چۈشلۈك تاماقنى بىللە يېگەن. ستىۋ باننون نيۇ يورك ۋاقتى 10-ئاينىڭ 10-كۈنى ئۆزىنىڭ ھەمراھلىرىنى باشلاپ، گوۋېنگۇينىڭ نيۇ يورك شەھىرىدىكى ئۆيىگە كېلىپ، گوۋېنگۇي بىلەن 3.5 سائەت چۈشلۈك تاماقتا بىللە بولغان. گوۋېنگۇي تىۋىتتېرغا پىكىر قالدۇرۇپ، ستىۋ باننون بىلەن چۈشكەن سۈرەتنى چاپلاپ، بىر نەچچە سائەتتىن كېيىن گوۋېنگۇي يەنە تولۇقلاپ، ستىۋ باننون 9-ئاينىڭ 12-كۈنى شياڭگاڭدا نۇتۇق سۆزلەپ، 9-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا بېيجىڭغا مەخسۇس يېتىپ كەلدى. يۇقىرىدا گوۋېنگۇينىڭ ئۆزىنىڭ ئاشكارىلىشى بويىچە ستىۋ باننون بىلەن كۆرۈشكەنلىكىنى، ئىككىسىنىڭ قەدىناس دوست، يىراقلاردىن كېلىۋاتقان قەدىناس دوست ۋە شۇنداقلا ئورتاق نىشانى بار ئىكەنلىكىنى كۆرسەتتى. سىلەر گوۋېنگۇينى ياخشى بىلىسىلەر يېقىندىن بېرى، شۇنداقلا ستىۋ باننوننىڭ كىم ئىكەنلىكى، ئاقسارايدا پىرېزىدېنت ترامپنىڭ باش مەسلىھەتچىسى بولغان كىشى ئىكەنلىكىنى ياخشى بىلىسىلەر، ۋەتەنداش.